هم تو باشه دیگه زحمت کده، تلاش کده. تو چه زحمت کده، تلاش کده، فهمیدی؟ او کل چی ما آتای خوب داشت، آبای خوب داشت، فهمیدی؟ از من یه چی نفهمیدی؟ نه یک آتای سی، نه یک آبای سی، نه یک تو منده که فهمیدی، تو مونو نه سی که یک دفعه سر قد قواره خو. این شاید د خیر از مویه که میت فقیر شو نشو نداره. اگه می داشتی خدا خبر. امو کار خدا به خیر نیه، والله. ده خیره، ده خیره. دیگه از تو کل چی ده خیره. فهمیدی؟ امو رقم دل خدا یخ تازه کن. ده خیره که مو میت رقم فقیر یک پاو گاج ندارین، میگو خانه رو گشت کنید، ده خیره. چی رقم ده خیر؟ یک قالین نداره اینجا وار کنی، فهمیدی؟ کل جیجی ما 18 سال نه اینجا منده، ده خیر. یا همیشه مترک از ما نیه. اره، ده خیر، کل چیز ده خیره، چول تو فهمیدی، ده خیره. ما خیر می داشتیم، یک آتای پولدار می داشتیم، یک آبای پولدار می داشتیم، یک آچول سمسه می داشتیم. از تو بر یک آچول سیاه بخت ما نمی داشتیم، 24 ساعت آر رقم که زندگی کرد تو، تای ده خیره، تای ده خیره. دیگارم دوستان چه خوشبخت نبال برا. اوف، اوف، بیخی از این چی زندگی بیخی. اچول! و اچول! خوب، چه خانه؟ بیا، کجایی تو؟ بیا ده خانه بیا. ده خانه بیا. من ددگار گیردم اینجا. ددگار چی منی تو؟ بیا اینجا. چیز خانه چی؟ چیز خانه؟ بخی تمام درد نه امروز، خبر ندارم چیز کده مانده. تمام درد نه. بیشی که اعصاب خیلی خرابه. تو بخی چیز کده اعصاب تو را رده خدا. چیز کده که اعصاب تو را رده؟ نه، نه، هیچ تیسری، تیسری میسری سعی کنو نه. قد تیسری چی جان داره؟ پدری راشی را نراده چول، فهمیدی؟ آره. اوف خدایا توبه، می ای قص اعصابم خرابه که هم امروز پرسان نکن. ای بچه کورشنم. بچه کی را می نقشی چول؟ بچه اون از او علی داده؟ ره، چه خلیفه داد می نقشو؟ خلیفه داد، خلیفه علی داد، خلیفه علی داد پای گنده، او خلیفه میگی تو؟ تو ده نده. خیالی موتر دره که خیالی موتر تو بیشی امروز احترام نداشتی. امروز اونجا پیش مجید شیشته دم. امال تازه. خو. پیش مجید شیشتم، فهمیدی برادر، که مثال یک فیلدر مت 09 همات خاک چنگ بریک کرده پالی. این چه کنه؟ آسم طرف سیلم که از بین از این تاشته یک مردارخور. وانو مردارخور بچه زو کی؟ توی؟ بچه زالی داد. او بچهش میگرده نه او را؟ این میته سر گرفته، این میته. این میته، این میته، این میته، این میته. تا او گفتم این پدری روش را نالده. این میاره خدا شاهده که مو آدم حساب نمی‌کردیم، آدم. یا حالی فهمیده که موتر سورم شکی دیگه. سر نی خاک چنگ خاک دو روز شش دفعه بازار بیا برو، ای دور، او دور. هی، هی، همی زندگی خدا سر شاهده گنون مار ما دیغو می‌گرفتم ده وقتایشه. مو چه خماده با مو تو بشد که زحمت کده، تلاش کده. تو چه زحمت کده، تلاش کده، فهمیدی؟ او کل چی ما آتای خوب داشت، آبای خوب داشت، فهمیدی؟ از من یه چی نفهمیدی؟ نه یک آتای سی، نه یک آبای سی، نه یک تو منده که فهمیدی، تو مونو نه سی که یک دفعه سر قد قواره خو. یه چی حالی 24 ساعت فهمیدی؟ ای هی هی. خدا ما نام از روی تو بگیره که تو. چی؟ کاش که تو را از روی از من بگیره تو. تو آخری بخوری انگا. وقت خور واره. آتش یا بیش یا چول چو وردی دا؟ اون روز بچه از رضا سرخمش سیلم، فهمیدی برادر من، سیلم که او فورتنر سوره او اچول. ولی از خدا امی یه چی زندگی شد؟ چی؟ این ما چی از واکه میدرم؟ او اچول خدا سر شاهدون، ما میماد فهمیدی میدورم میدور. 5 روپی ده جیب شی نبود. یال چی که استا؟ آره ما چی بود؟ خب موگه ما اچول وارا آتش خریده بلده شی، آبش خریده. آتش است که آتش تو خریده بچه، خود کار آتش، بس روز دایم دیگه بچه شما زحمت کشه. اونا ایران را 3 سال ماند، جندرگاه رفیق قد خوردن منجه. ایران. ده منجه هم یک روز خدا بیکار نیه. ایران، ایران رفته، ایرانم خرخ نشته به خدا. آر کس مر از اون فیلدر میره. اون مورا کار نه زحمت می‌کشد دیگه. ده اینجا که میا هم بیکار خدا که باشه، مو دایم کار نه، مو یک روز که بیکار میشه، اون مرا چکر نه، تفریح نه، هر بلوک شی. تفریح نه، چکر نه. از تو کسته 7 روز هفته بخیر ده چکر تیر نی، ده تفریح تیر نی. خدا از کجا بیدیه تو را؟ تفریح، ما کجای تفریح؟ ما زندگی نه، چون ما سر زجر می‌کشم. تفریح نه جا کل هفته را. خب چی دیگه، چیز دیگه اینجا بنده؟ خب یک تو بودی که تو منو خمونی نه؟ چی؟ ما کی تفریح کدوم؟ ما چول که تو میگی تفریح، تفریح، تفریح. و تای بر کار کو. قدر اعصاب خراب نکو، بر کار کو، بلای تو ببرم. کار کو، زحمت بکشو، تو بل دخ موتر بیستو. کار کو، زحمت بکشو، و چون ما این تو چپ کنه. ما و چون ما فکرای اونجایش خیلی زیاد کردم. خب. آره، ما برم، ما روزی 300، 400 روپی بیله می‌دادم روزانه. 300، 400 روپی. فیلدر ده چنده؟ فیلدر ده 20، 21 لک روپی. امور ما چند سال دیگه کار کنم پورا کنم 20، 21 لک روپی ده؟ پورا میشه؟ بر تو نه، دو 300 کی پورا میشه؟ خوش خانه چیز کار کنی؟ آه که نمیشه، خو نگی دیگه، نه که برو کار کو، چطور کو. ما در روز 300، 400 که دیم، دمی 10 سال بیله اور پورا کنم. دمی 10 سال تا ما اور پورا نم، فهمیدی، مدل نو موتر میه. اوز بعد میشه ده 60، 70 لک روپی. 60، 70 لک روپی زر. او خدا یک تو رای مگی دیگه، چول از او بعد وا هلیکوپتر چرخشی ما خری لنگ دیگه از پاس شی. الا آنگه ما تا مو پورا میشه؟ دراز خاک خدا تو رو 21 لک بغنا بیدیه. ای اچل جان، اچل جان، یارم زی گپ خوش محمد خدایی. امی خدا، یا خدایا. امزین که می برم نه، امزین برم زی خانه که می برشنم، برم دمی تای سرک سیل کنم که اگر میته بایک سیاه پریده. من امزر که می غژ میته باز کنم، بال کنم، سیل کنم، او دالره که دالره که دالره، او بچه شی نکرده او. امی دالره بیگرم، که می بیگرم اچل خو دیگه می خانه را یک گشکار میرم، خوبه سینگل مینگل شیده تا کشیشی خب به میته لوکس گجم دیگه. یاره نه، گجم نکنه، بدر نمخوره. این خانه امزی پای بیل می‌زنم، بیل می‌زنم، باین شیلا پرتن دیگه. یک خانه سه طبقه میته بتون ریزی خوب لوکس بلم، چهار طرف حوض و بازی، باغچه، چیز. دیگه برادر من یک خب دنه فورنر بخرم بلده خو دیگه. دم بلریز امزی که من میته لغا کنم، غم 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 غم. آی وای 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 وای. دیگه مون از او بعد دیگه بچه الداد پایگنده باشه که فهمیدی پیشه بگیره، یک رقم خرچنگ کنم. موتر خودم زور بستنی. نو می‌خرم، نو وا، چون نو موتر نه، موتر از خو فیلدر هم فورنر می‌خرم، فورنر. چرا؟ او تی جمپینا داره این خسی. اور جمپین چی فهمیدی دراز دراز. او دقم جمپ هم بیته چیزای نه، او چول تو ساده منده دیگه. دیگه بلا جان تر دمده نکنم، یا خوب دنه چی بخرم بلده خو، یا خوب دنه هلیکوپتر، هلیکوپتر بخرم میته شخصی دم بله آقل غر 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 غر. خب تیل درست جا کنی. ما پیسه درم، تیل چیز که نه پیدا میشه اینجا؟ یا هیچ، یک تام تیل شخصی نیش پالی خانه می‌زنیم. خب چون فهمیدی ما فکرها اینجا اشتر کردم دیگه. امزونه که می خوب خاتون لخشم هم کنم، مای تون که ده پالیم باشه اچول جان دیگه. امی اما اچول کلی چی را بیدی؟ کلی فورنر را بیدی؟ ده خود تو بود، خود تو یا. این خو کلی فیلدر و اچول، کلی فیلدر، فورنر کلی شی بیدی نه؟ خود تو ده جای اشت مرا. کجا؟ اچول تو بر قدم زو بر یالی. موتر خو نمی‌گیره تو راستی؟ نه نه نه، موتر نمی‌گیره. نه، موتر نمی‌گیره. نه نه نه، موتر می‌گیره بیا پیش تو بشی و اچول. نه، میشه یا. پیش تو خو معلوم میشه مقصد فضای طرف، چهار طرف دیگه. یا خود محکم گرفته؟ ره ره. خلاصه یارا چول که آدم جاب میدیا. جاب میدیا؟ بری کتور ده بزنه، یستا کو، یک گلبا کو. یک گلبا چر بوتنی او اچول؟ وقت تو بخی تو دک جا ششته. دک جا ششتم. تو ده خانه مینجی. موتر نیه، وقت تو بخری. ماندم بخی. امیدوار دیم زمان گفتم راستی بچه ما موت شده. گفتم اگر ما ممکن دراز خواهونی چمایت قلوخ چمتونی دروی دیوال، اموت ممنی دیگه تو خوش خیال پلاو می‌زدادی. ده خیال پلاو خدا گه بایا. زدی خراب کردی، اچول می خیال پلاو هم زدی خراب کردی. او تای فولدر موگی که فرنار موگی، او د باز یا نام یا که خدا نمیده. دیده مور که خدا نمیده، بچه مو بلد نیه که. اره، چطور مو بلد نیه بابا؟ چول دیگه بلد، مو بلد نیه. چپ کنه. کاش که ما یگو نسه دیگه هم می‌داشتم، در استرالیا هم بود. اصلا قدر خیال پلاو نازو که تا دیونا بشی از افسر. این شاید د خیر از مو یکمی فقیر شو نشو ندره. اگه می‌داشتی خدا خبر. امو کار خدا به خیر نیه، والله. د خیره، د خیره. دیگه از تو کل چی د خیره. فهمیدی؟ مو رقم دل خدا یخ تازه کن. د خیره که مو امی رقم فقیر، یک پاو گوش نداریم، میگه خانه رو گشت کنی، د خیره. چی رقم د خیر؟ یک قالین نداره اینجا وار کنی، فهمیدی؟ کل ججی ما 18 سال اینجا منده، ای د خیر. یا همیشه مو تریق از مو نیه. اره، د خیر، کل چیز د خیره. چول تو فهمیدی؟ د خیره. ما خیر می‌داشتیم، یک آتای پولدار می‌داشتیم، یک آبای پولدار می‌داشتیم، یک آچول سمسه می‌داشتیم. از تو بر یک آچول سیاه بخت ما نمی‌داشتیم، 24 ساعت آ رقم که زندگی کرد تو، تای د خیره، تای د خیره. دیگرم دوستان چه خوشبخت نبال بره. کاش که ما تو نام بود، یگان دیگه جای تو بود، استرالیا بود، یگان سیتر. یک تولی لندگار که ما دشتشم کو موتریم دیگه. تو میگی ما روپی داشتن خوش ندارم. خوش داره. او تجاره، یک کس خدا که متنقی روپی داشت داشته. اما مثلا چیز لیه که مزدان گرفت جانی برادر که کار کرد، به گنج رنج میسر نمی‌شود. آفرین، آفرین. ره، ره. یا تا که رنج نشی. از این گپ خوش مامد خداییش. آره، آره. دیگه یا چی بگیم، ما چون حتما این خود دیگه حتما می بخت بوده دیگه، خیر اینمی ده خیر از ما دیگه. ما برم اچول اونجا. کجا ماری؟ برم اگه کار مار بپالم. ره، ره، کار کو. خدا حافظ. خدا حافظ. خدا نگهبان تو.